ایویں نہیں؟ مہربانی، شکریہ۔ الحمدللہ رب العالمین۔ در حسین پہ آؤ مگر نماز کے ساتھ۔ اے جیہیں ڳالھیں تاں ٻئے مجمع تاں نہیں ٻولیندے۔ شاید کروڑ اتھائیں کوئی معجزہ تھی ونڄے تاں ہے۔ آغا صاحب۔ در حسین پہ آؤ مگر نماز کے ساتھ، عزا کا فرش بچھاؤ مگر نماز کے ساتھ۔ الحمدللہ رب العالمین۔ بانیان مجالس، میرے پیارے بھائی، میرے بڑے بھائی جناب الطاف خان صاحب، اللہ آل محمد انہاں دے اماں دے درجات بلند فرمائے، انہاں دی زندگی دراز ہوئے۔ بزرگ ذاکر دی آمد تے بہترین صلوات پڑھو۔ بسم اللہ سر۔ خیر ہو۔ کسے تعارف دے محتاج نہیں۔ جناب سردار محمد موسیٰ خان صاحب، انہاں دی صحت و سلامتی دی خاطر صلوات ہو سکدے تاں اچی پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ در حسین پہ آؤ مگر نماز کے ساتھ، عزا کا فرش بچھاؤ مگر نماز کے ساتھ۔ چاہتے ہو ملے سیدہ سے خیرات، ارے دعا کے ہاتھ اٹھاؤ مگر نماز کے ساتھ۔ بھائی ملازم، میں بسم اللہ کراں، تہاݙی زندگی دراز ہووے۔ ہک تاں نعرے ہولے مارو، حالات خراب ہن۔ کیا خیال ہے جی؟ دعا کے ہاتھ اٹھاؤ مگر، سارا مجمع ٻول پئے، ایویں ݙو ترے نہیں ٻولے۔ جیڑھے نہیں ٻولے، میں پچھݨا ہے، کیوں نہیں ٻولے یار؟ ناراض ہو؟ کیوں ناراض ہو یار؟ او بھائی، کیوں ناراض ہو یار؟ مفہوم شہادت کو بھلاتے کیوں ہو؟ جو بات نہ بنتی ہو بناتے کیوں ہو؟ ارے گر مقصد شبیر سے کوئی غرض نہیں ہے تو پھر مجلس شبیر میں آتے کیوں ہو؟ جیڑھا ٻولیسی زواری کریسی، جیڑھا نہ ٻولیسی کوئی گارنٹی نہیں۔ ہکا مہربانی چا کرو تے ہتھ اچے چا کرو، نعرہ حیدری۔ میکوں لڳدا ہے ساؤنڈ والے جڑ ڳئے۔ میں اڳے جڑا کھڑاں۔ ملک پاکستان دی بہت پیاری جئی ہستی، نہایت ہی واجب الاحترام جناب خان تقی قیامت صاحب، انہاں دی آمد تے سوہݨی صلوات پڑھو۔ پریشان نہ تھیوو، میں چھڑیساں تاں پڑھسن۔ خیر وی، کیا خیال ہے جی؟ ہاں بھائی، گر مقصد شبیر سے کوئی غرض نہیں ہے تو پھر مجلس شبیر میں جی، اے ہے جنت دے مالکاں دی مجلس۔ میکوں اڳے جگراتا بھنی کھڑے، رات کوں 2، 2:30 وڄ ڳئے سرگودھے، اور ݙو مجلساں پڑھنیاں۔ ہݨ میں اتھوں پڑھ کے سدھا ملتان ونڄݨے، بس حاضری مقصود ہے۔ بھائی کنوں میں آغا صاحب دا ممنون ہاں، مشکور ہاں آغا حسین صاحب دا، انہاں اپݨا ٹائم ݙتا ہے۔ تو میرا دل چاہندا ہے۔ ٹھیک ہے طبیعت؟ ٹھیک ہے طبیعت؟ او بسم اللہ، او سر۔ اے ہے جنت دے مالکاں دی مجلس۔ جنت دے مالکاں دی، صفدر جی، مجلس۔ اتھاں جتنے آئن، او جنت دا حق رکھیندن۔ کیا خیال ہے؟ تے جنہاں دے دل دے وچ آل محمد دا بغض ہووے، او جنت ویسی؟ جیڑھے چپ کر ڳئے، ویندا ݙٹھا وے جنت؟ نہیں نا یار، ونڄݨا پار تے وٹ ملاح دے نال، جنت دی خواہش بغض علی دے نال۔ تیرے دل وچ آل محمد دی محبت ہی نہ ہووے، بغض ہووے تے جنت دی خواہش، پھوپھی دا ویڑھا ہی۔ ہاں جی، میݙیاں ݙو منو چا نا، ݙو منو چا، ساریاں اپݨیاں مناؤ۔ اللہ دا بندہ جیڑھا کہیں وݙی ہستی کنوں منگݨ ویندے نا، اوندے دروازے تے ایں کر کے نہیں کھڑا رہندا، او جھولی پھیلیندے، اے تھوڑا جیہا اپݨا چہرہ منگݨ والا بݨیندے۔ ݙو منو، ہتھ ہی کھولو چا، جھولی پھیلاؤ چا، اوندے بعد میں قصیدہ شروع کر ݙیواں۔ ٹھیک ہے، مہربانی۔ جناب دے ذہناں دے وچ نجف دے والی دی جتنی جتنی عظمت بلند ہے، ہکا پڑھو، بآواز بلند صلوات پڑھو، میں قصیدہ شروع کراں۔ اللہ۔ بھائی ملازم، پیر محبت شاہ جی، جنہاں دے دل دے وچ آل محمد دی محبت نہیں، او جنت نہیں ونڄ سڳدے۔ قسم چا چوا، نمازاں نہ پڑھن، مصلے ویڑھ کے کھا ونڄن۔ جی، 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 جی۔ ہاں، ہاں۔ او جنت، ایندا مطلب ایہا ڳالھ میں تھوڑی جو اچی کر کے پڑھنا چاہاں۔ ہاں، اوں جنت کوئی نہیں ونڄݨا۔ اوں جنت کوئی نہیں ونڄݨا، اوں جنت کوئی نہیں ونڄݨا، اوں جنت کوئی نہیں ونڄݨا، اوں جنت کوئی نہیں ونڄݨا۔ جلدی جلدی دے پنج ست قصیدے پڑھ چھوڑو۔ جنت کوئی نہیں ونڄݨا، اوں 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 جنت کوئی نہیں ونڄݨا۔ صفدر بھرا، مجمع والے پاسے ݙیکھنا، میں پہلی سطر انہاں دے حوالے کرینا، پہلی سطر انہاں دا امتحان ہے، اے جڑ ڳئے تاں میں جڑ ویساں، ملتان چھوڑنا پیا چھوڑ ݙیساں، جے نہ جڑے تاں میں کیوں ڳال اپݨی مجلس۔ مجمع دو ݙیکھنا، مجمع دو۔ اڳلی ڳالھ وݙی ہے، سݨیں۔ اوں جنت کوئی نہیں ونڄݨا۔ پڑھدا نماز ہووے، عملاں تے ناز ہووے، زہرا ناراض ہووے، اوں جنت کوئی نہیں ونڄݨا۔ شاباش، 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 زندہ باد جی۔ کوئی تساں تاں سکدے ٻیٹھے ہاوے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، زندگی ہووے جی، بسم اللہ کراں۔ لال الطاف ہی جڑ ڳئی۔ میکوں لڳدا کہ موٹی نیاز ݙیوے۔ اے ݙکھا کے چا ݙتی وی کروڑ، میکوں پتہ سارے جڑ ویسن۔ ہاں جی، اوں جنت کوئی نہیں، اوں جنت کوئی نہیں۔ جڑے ݙاڈھے وے تے چپ ہی ݙاڈھی چا کیتی۔ اوں جنت کوئی نہیں۔ بڑی بڑی مہربانی۔ بندہ ہووے شیعہ یا سنی، کے خیال ہے؟ دل اچ وسدا ہووے آل محمد۔ ڳالھ میں جنت توں مہنگی کراں، بندہ جیندا ٻیٹھا ہووے تے جڳ دے سامݨے تے علی علی نہ کرے۔ اے تاں ہو نہیں سڳدا، توں چپ ازما، میں نجف دے والی دی شان ازماواں۔ ڳل وݙی حوالے کریندا پیاں۔ رجب دی 13 آئی اے، رحمت جھلیندی تھئی اے۔ رجب دی 13 آئی اے، رحمت جھلیندی تھئی اے۔ کعبے دی قسمت تر ڳئی، آمد علی دی تھئی اے۔ کعبے دی قسمت تر ڳئی، آمد علی دی تھئی اے۔ ایݙے خوشیاں دا آیا تے مومن جشن منایا۔ ایݙے خوشیاں دا آیا تے مومن جشن منایا۔ جیڑھا کہ ضد تے اڑ ڳئے تے بغض دماغ تے چڑھ ڳئے، جشن دا سݨ کے سڑ ڳئے، اوں جنت کوئی نہیں ونڄݨا۔ بڑی بڑی مہربانی۔ اے میکوں پتہ ڈھیر سارے سارے سنی بھرا وی ٻیٹھن۔ میݙا دل چاہندا ساراں کوں رلاوݨا چاہندا، لڑاوݨا نہیں بھائی، رلاوݨا چاہندا۔ میݙا دل چاہندا ہے او برابر دی داد ݙیون۔ ڳالھ وݙی ہے جیڑھی میں انہاں دے، میݙے وس ہووے تاں میں ایویں اݙ پوواں۔ غازی دی قسم، لال الطاف، اے بھائی میں پرواز چا کراں، ملائکہ کوں سݨواواں علی۔ تے ملائکہ میݙے پاسے ݙیکھ کے آکھن، واہ جڳ واہ۔ جے تساں میݙا داد ݙیو، میݙے ساتھ ݙیو، تاں ڳل وݙی ہے جیڑھی حوالے کریندا پیاں۔ مسجد نبوی دے وچ خطبہ نبی دا ہویا ہے۔ مسجد نبوی دے وچ خطبہ نبی دا ہویا ہے۔ ذاکر ہمدانی سوہݨا ذکر علی دا ہویا ہے۔ ذاکر ہمدانی سوہݨا ذکر علی دا ہویا ہے۔ میں اڄ ہک راز کھلینداں۔ زمانے کوں سمجھینداں، میں اڄ ہک راز کھلینداں، زمانے کوں سمجھینداں۔ بندہ جلیندا ہووے، امتی نبی دا ہووے، منکر علی دا ہووے، اوں جنت کوئی نہیں ونڄݨا۔ آغا صاحب زندہ باد۔ کمال ہے۔ زندگیاں ہوون۔ ماتمی، ماتمی، ماتمی۔ بڑی بڑی مہربانی۔ اے جے مومن کیݙا وارے چے نعرے مریندا ہے۔ نعرے مریندا ہے۔ ݙو نعرے مریندا ہے۔ انوں نعرہ، انوں نعرہ۔ ہاں جی، بسم اللہ کراں۔ اے تیݙی نیاز ناں دی نا، مولا دا ملنگ۔ خدا دی قسم، میں اڳلا شعر نہ پڑھاں۔ میں تے نیاز وچ تھوڑا جیہاں لالچ کر ڳیا، متاں کوئی ٻیا جڑ ویندا۔ کے خیال ہے جی؟ جیڑھے ماتمی وے، ایویں تھوڑا جیہاں ہتھ ایویں کرو چا۔ سارے ماتمی ہووے۔ الحمدللہ رب العالمین، شکران اللہ۔ سارے ماتمی، اللہ ساراں کوں امام حسین علیہ السلام دا زوار بݨاوے۔ انہاں ہتھاں دی خیر ہوئے۔ توں اے ماتمی تے میݙے ڳل ای ماتمیاں نال اے۔ آخری شعر میں جناب دے حوالے کریندا پیاں، سݨا بھائی۔ حق دی حقیقت سارے جڳ کوں ݙسائی کیوں ڳئے؟ حق دی حقیقت سارے جڳ کوں ݙسائی کیوں ڳئے؟ سارے جو جنتی ہوون، دوزخ بݨائی کیوں ڳئے؟ سارے جو جنتی ہوون، دوزخ بݨائی کیوں ڳئے؟ میݙا ریحان عقیدہ ہے، سمجھݨ کاݨ قصیدہ ہے۔ میݙا ریحان عقیدہ ہے، سمجھݨ کاݨ قصیدہ ہے۔ بھاویں الحاج سݙاوے، متھے محراب سجاوے، ماتم تے فتوے لاوے، او جنت کوئی نہیں ونڄݨا۔ تھوڑا جیہا ہتھ اچا کرو ہاں، سارے ہتھ کرو چا، بولو لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین۔ شالا وسدے رہو۔ کروڑ لعل عیسن زندہ باد، پورا مجمع زندہ باد، میرا بانی بھائی زندہ باد، تمام ذاکرین زندہ باد، تمام ذاکرین دے سفر بے خطر ہوون۔ تساں ایݙا سوہݨا سݨا ہے۔ اصل جیڑھی ڳالھ اڄ میں مجلس دا پاڑا مارا نا، بھئی کسے صورت میں پہنچاں تے ݙینہہ کھڑے نال پہنچاں۔ او میں کرݨا ہئی اڄ ہک ضروری اعلان۔ اعلان میں تاں کرینا جو تساں اعلان دی قدر کرو۔ کے خیال؟ تے تساں سارے ٻیٹھے تے خیر قدردان ہو۔ اعلان وݙا سارا وے۔ جیویں مجمع وݙا ہے نا، اونویں اعلان ہی وݙا ہے۔ 4 شعبان۔ 4 شوال وی پڑھسوں، 4 شعبان وی پڑھسوں۔ کے خیال ہے جی؟ چھاویں پڑھسوں۔ اچھا، پہلے میں کوئی نہ مکھانڈے لالا۔ بھائی ملازم، اعلان بڑا ضروری ہے، جیڑھی وجہ توں لالا میں آیا۔ ہݨ سارے ہکو دفعہ میکوں ݙساؤ بھائی، اعلان اتھے ہی میں شروع کر ݙیواں ساجد۔ ہاں، رب جیندے لئی کعبہ بݨوایا، لایا کوئی حیدر ورگا، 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 لایا کوئی حیدر ورگا۔ رجب دی تیرا رب خود ݙسیا ہے، رجب دی تیرا رب خود ݙسیا ہے، وارث علی ہے میرے گھر دا۔ زندگیاں ہوون۔ اوئے او میاں، او شیعاں دا سلام نہیں کرݨا، نہیں کرݨا، شیعاں دا سلام نہیں کرݨا۔ جے کوئی شیعہ سلام کرے نا، اوندا جواب ہی نہیں ݙیوݨا، ٹھیک ہے نا؟ ہاں، تیݙا قصور نہیں، تیݙے وݙکے ایویں کریندے ہن۔ مدینے دے وچ نجف دے والی تے سلام ولینے ہن، قبلہ ولینے ہن کوئی نجف دے والی؟ جے پیر میݙا نجف دا والی، میݙا مولا امیر المومنین سلام ولاوݨا تے جواب نہ ݙیندے۔ تیݙا قصور نہیں۔ شیعہ کوں، توں کیڑھے کیڑھے شیعہ دے نال بغض رکھیسیں؟ جتنے مومن ٻیٹھے ہوئے میݙا ساتھ ݙیوے، میں کلھا نہ چھوڑے۔ کیڑھے کیڑھے شیعہ دے نال بغض رکھسیں؟ ڳل وݙی حوالے کریندا پیاں۔ ہر عالم فاضل نے کیتا تجزیہ ہے، ہر عالم فاضل نے کیتا تجزیہ ہے، ہر عالم فاضل نے کیتا تجزیہ ہے۔ جتھ حیدر صفدر آیا ہے، او کعبہ شیعہ ہے۔ ہائے ہائے، شاباش وی لالا، شاباش، شاباش۔ علی حق، علی حق، علی حق۔ شاباش، شاباش، شاباش۔ زندگی ہووے، زندگی ہووے۔ سارے مومنین داد ݙتی، تمام صاحبان حوصلہ افزائی فرمائی۔ جیویں بھئی الطاف داد ݙتے وے، کہیں نہیں ݙتی۔ میݙا دل چاہندے اے شعر مکمل کر ݙیواں۔ ہر عالم فاضل نے کیتا تجزیہ ہے، ہر عالم فاضل نے کیتا تجزیہ ہے۔ جتھ حیدر صفدر آیا ہے، او کعبہ شیعہ ہے۔ کعبے وچ جیویں آئے عمران دا جانی ہے، کعبے وچ جیویں آئے عمران دا جانی ہے۔ دیوار کعبہ وچ او موجود نشانی ہے۔ جیڑھی جا تے نہ کوئی نبی آیا ہے، اس جا تے تاں مولا علی آیا ہے۔ جیڑھی جا تے نہ کوئی نبی آیا ہے، اس جا تے تاں مولا علی آیا ہے۔ رب آہدا ہے میں خود نے بݨایا، ثانی کوئی حیدر۔ ہتھ کھڑے کرو، سارے ٻولو، حیدر، حیدر۔ ٻہوں تساں سوہݨے ٻولے وے۔ میں دعا کرݨا چاہنا، اللہ آل محمد تہاکوں اجر عظیم۔ کیا خیال ہے؟ اللہ اجر عظیم۔ تمام صاحبان دی خیر۔ مٹھے مدنی دا ہک فرمان ہے، میں 5 منٹ باقی پڑھݨے۔ صفحہ لمبا کرݨے، حاضری ہو ڳئی، لالا راضی رہویں۔ میرے بعد مولا دے بہترین مداح ٻیٹھن، انہاں انتظار نہ کرواواں۔ مٹھے مدنی دا ہک فرمان ہے۔ اچھا، بزرگاں والا قصیدہ۔ انیتی توں وݙا استاد ہیں۔ ہیں؟ آ میݙے سامݨے آ ٻہہ نا، اتھاں وانوں ٻہہ کے ڳالھ نہ کر، اتھاں میݙے سامݨے آ۔ آ، خادم دا کوئی پتہ جیندا ہے؟ اچھا، اچھا۔ خادم بڑا چنڳا لوک آ وی آ۔ ہیں؟ اڄ ٻیٹھے؟ جی؟ اچھا، میݙا بابا زندہ باد۔ چل، اچھا، الحمدللہ۔ اچھا، سݨا ݙے نا۔ جی سݨا، او میاں، میں نوکر ہاں جی، نوکر ہاں جی، نوکر ہاں بھائی۔ اچھا جی، چلو ایویں ہے، مزید چلو، ایویں 2، 3 منٹ، میݙا دل چاہندا بھائی، مزید گھٹا ݙیوں۔ سئیں ہوݨی وی پہنچ ڳئے ہن۔ انہاں دی آمد تے خوبصورت جئی صلوات، میں بابے کوں راضی کر گھناں۔ ایݙی اچی صلوات پڑھی ہوئے، کوئی بندہ ڈھہہ ویسی میں پڑھدی جا تے۔ بسم اللہ، جی آیا نو، بسم اللہ کر، بسم اللہ کر۔ او بابا، بزرگاں والا قصیدہ نوے آہدا، اوں آکھیا میں بڑا دور اچوں آیاں، ساکوں سݨوا، قلندر، قلندر سݨوا۔ اجازت ہووے بھائی؟ آئے میݙا دل چاہندا بے کروڑ دی سرزمین دے اتے اے قلندر والا قصیدہ میں پہلے دفعہ پڑھدا میں پڑھ چھوڑاں۔ ہاں، لال علی دا، لال علی دا، او لال علی دا، لال علی دا، او لال علی دا، لال علی دا۔ ٻولو، ٻولو، لال علی دا، لال علی دا، او لال علی دا، لال علی دا، او لال علی دا، لال علی دا، او لال علی دا، لال علی دا۔ تیرے منگتے ہیں، تو ہے سخی لال علی دا، تیرے منگتے ہیں، تو ہے سخی لال علی دا، تیرے منگتے ہیں، تو ہے سخی لال علی دا، تو ہے علی دا شہباز، تیری اچی پرواز، تو ہے علی دا شہباز، تیری اچی پرواز، تو ہے علی دا شہباز، تیری اچی پرواز۔ تیرے جلواں چ ݙسدا ہے جلال علی دا، تیرے جلواں چ ݙسدا ہے جلال علی دا، تیرے جلواں چ ݙسدا ہے جلال علی دا۔ دھما دھمالی لڳدن، دھمالی لڳدن، او دھمالی لڳدن۔ دھمالے لڳدن، او دھمالے لڳدن، دھمالے لڳدن، او دھمالے لڳدن، دھمالے لڳدن۔ اڄ سارے قلندری دھمالی لڳدن، اڄ سارے۔ ہݨ میݙے نال تھیویں، ہݨ زمین نہ ملی، سب چاؤ۔ قلندری دھمالی لڳدن۔ جیڑھا جیڑھا بندہ حیدر دا نعرہ لائے گا۔ جیڑھا جیڑھا بندہ حیدر دا نعرہ لاوے گا، جیڑھا جیڑھا بندہ حیدر دا نعرہ لاوے گا، جیڑھا جیڑھا بندہ حیدر دا نعرہ لاوے گا، جیڑھا جیڑھا بندہ حیدر، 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 جیڑھا بندہ حیدر دا نعرہ لاوے گا، اوہو بݨے گا زوار اسے سال علی دا۔ اوہو بݨے گا۔ جھولی چا کے دعا کریندا پیاں، اللہ تہاݙا بھلا کرے، شالا کوئی ݙکھ نہ ݙیکھو۔ تمام صاحبان نوں اللہ آل محمد شام دا زوار۔ تساں ٻہوں سوہݨا سݨیا ہے، ایندا اجر آل محمد عطا۔ میں اسیر بغداد دا ذاکر ہاں۔ امام موسیٰ کاظم، اے غریب کوں رو گھنسن؟ تھکے جو ٻیٹھن۔ ملنگ متاں نہ روون۔ تے او آئی ٻیٹھی ہے۔ میں پڑھ ݙینا، متاں کوئی امیر بݨ ونڄے یار۔ جیڑھی ہتھ نہیں چیندی اوندے چوے ون۔ آئی مکان جھلݨ ٻیٹھی ہے۔ تہاݙے وچ کوئی ہے جیڑھا امام موسیٰ کاظم کوں رو؟ سید آہدے ناقہ چھڑا میں قیدی دی، یا منت غریب تے لاویں، جݙاں 25 رجب دی دیگر تھیوے میݙو کفن ضرور۔ بھئی قیصر کربلا بݨ ڳئی ہے، وکھر رو۔ اللہ مان۔ سید آہدے ناقہ چھڑا میں قیدی دی، یا منت غریب تے لاویں، جݙاں 25 رجب دی دیگر تھیوے میݙو کفن ضرور۔ شالا شیعہ نہ ہووے جیڑھا امام موسیٰ کاظم لے ہائے نہ کرے۔ شالا شیعہ نہ ہووے جیندی ہائے نہ نکلے، صفدر جیویں۔ سید آہدے مزدور جنازہ رکھیا سل، بغداد دی پل تے آوے، میݙے زخماں چوں پئی رت واہسی، میکوں آپ توں کفن۔ سید آہدے میں غریب ہاں، او میݙیاں دھیاں، شاباش۔ حوصلے نال ہتھ نہیں ٻدھݨے۔ حوصلے نال اوکھا وین۔ ہک لحظے واسطے لالا، 1 منٹ میں باقی پڑھنا ہے، 1 منٹ۔ مومن، تیݙے آکھݨ تے میں ول پڑھداں۔ اے کوئی رووے یا نہ رووے، پر منگو وی دعا، شالا بعد مرݨ دے کوئی کفن چ۔